400 روپے ݙیہاڑی بݨدی ہے، 500 روپے دا کلو گھیو دا لڳا پئے، 800 روپے دا میں پٹرول سڑیندا، ساری ݙیہاڑ مزدوری کریندا، موٹر سائیکل دے اتے فروٹ وچیندا۔ اڄاں اینکوں ووٹ ݙیووں؟ کیا تساں آہدو، تہاݙا ضمیر گوارا کریندے، اڄاں اینکوں ووٹ ݙیووں اساں؟ جیڑھے عمران خان ہوندا، اوں ویلے ٹھیک حالات ہوندے ہن؟ بالکل حالات ٹھیک ہوندے ہن، ٻیا کجھ نہ، مزدوریاں تاں ہن، کوئی کاروبار کوئی نہیں، کوئی مزدوری کوئی نہیں، مہنگائی کتھاں آسمان تے پہنچ ڳئی ہے۔ ہنائیں دی وجہ کنے تے عذاب آئے ساݙے اتے۔ اے جیڑھا اپݨا بارشاں تے سیلاب آئن، ہنائیں دی وجہ کنے آئن۔ اے نواز شریف دی وجہ کنے؟ بالکل ہنائیں چوراں دی وجہ کنے آئن۔ پہلے ہی تے آندے ہن؟ پہلے 2012 ساݙے اعمالاں دی وجہ کنے آندے ہن۔ ہݨ اعمال ٹھیک تھی ڳئے؟ کجھ کوشش کیتی سے ٹھیک۔ اچھا، 400 روپے ݙیہاڑ، 500 روپے ݙیہاڑ کماندے؟ جی۔ مطلب کیویں گزارا کریندے؟ گزر سفر چلدا پیا، اللہ کارساز رسا ݙیندے اپݨے۔ کتنے ٻال ہن؟ ٻال چار ہن۔ پڑھدے پئے ہن؟ جی ہاں۔ کیویں کھاوݨ پیوݨ، اپݨا گھر اپݨا ہے؟ جی ہاں، گھر اپݨا ہے۔ اتھوں مین چوٹی دا ہے؟ نہ، اڈے سمندری دا۔ اچھا، پہلے ووٹ کیا کوں ݙیندا؟ پہلے عمران خان توں پہلے محترمہ دے دور وچ ہوں کوں ݙتے ہن سے۔ بے نظیر۔ ہک دفعہ جی، ہک دفعہ بھل کے اینکوں وی ݙتے ہن سے۔ اچھا، بھل کے ہک دفعہ اینکوں ݙتے ہن سے۔ اچھا، اتھوں دے سردار کیویں ہن؟ اتھوں دے سردار الحمدللہ نئے سردار ہن ساݙے۔ تے خاص طور تے سردار محمد خان، سردار فاروق احمد کوں اللہ جنت الفردوس وچ اعلیٰ مقام ٹھیک بندے۔ فرماوے۔ او ٻہوں نائس بندے ہن۔ اوندے ونڄݨ توں بعد انہیں نوجوان کوئی توجہ کائنی پئے ݙیندے عوام دو۔ اویس لغاری۔ جی، جی۔ تے الحمدللہ اے ساݙے سردار اپݨا محمد۔ کیا توجہ ݙیون؟ یعنی توجہ اے ہے کہ جیویں سرداری نظام ہوندے او اے نہیں سنبھال سکدے جیویں سردار وݙا سنبھالی پیا ہا۔ جی۔ کوئی کارنامہ ݙسو نا ذرا کیتا۔ ݙیکھو سئیں، کارنامہ اے ہے کہ اساں بزرگیں کنے سݨدے آئے ہیں، اساݙی عمر تاں تھوڑی ہے، جیڑھی ساݙی عمر گزری ہے، اساں انہیں کوں یعنی کہ اچھا پائے، اوندے با معیار دے مطابق اے اوں نہیں اترے۔ ہیں وجہ کنے ݙو ترائے دفعہ ساݙا ایم پی اے، ایم این اے دا الیکشن اے ہر ڳئے ہن، صرف ہیں وجہ کنے۔ اگر پہلی دفعہ وی اے کھٹے ہن تے بزرگ دی وجہ کنے کھٹے ہن ہک ݙو دفعہ۔ اللہ انہیں کوں ہدایت ݙیوے، اللہ انہیں کوں مزید۔ اچھا، پہلے وی تے سردار ہن، ہݨ وی سردار ہن۔ سردار ہکے تے ہے نا۔ صحیح ہے، ہن سردار، سارے ہی سردار ہن ساݙے۔ بھلا ایندے کیا فرق پوندے حکومت وچ، چاہے جون وی ہووے اتے؟ نہیں، ݙیکھو، ڳالھ اے ہے کہ اگر حکومت وچ ہوون یا نہ ہوون، سردار اوویں سردار ہن۔ ٹھیک ہے، حکومت وچ ہوون وی سردار ہن، اگر تے ہناں کوں ݙیوݨے، چاہے جیڑھی پارٹی وچ ہوون۔ جی، جیڑھی پارٹی وچ ہووے، خاص طور دے اتے ضروری نہیں کہ انہیں کوں ݙیوں، انہیں دے کزن ٻئے وی ہن پی ٹی I دے وچ، انہیں کوں ݙے سکدے ہیں۔ اے نہیں کہ ساکوں اے برے لڳدے ہن، نہیں، ساݙے سردار ہن، لیکن صرف اگر ایں عوام دی ایندے وچ تھوڑا جیہا ڈاؤٹ آ ڳئے تو صرف اے نون لیگ دی وجہ کنے آ ڳئے۔ جی۔ پسند عمران خان ہے؟ جی، الحمدللہ۔